سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ زیر صدارت دیوان ءَ نولنگ ڈیم منصوبہ ءِ سرا کار تیز کنگ ءِ فیصلہ کنگ بیتا۔ بریفنگ ءِ ردا نولنگ ڈیم ءِ سرا 2 ارب 15 کروڑ کلدار لاگت کیت۔ اے منصوبہ ایشین ڈیولپمنٹ بینک ءِ تعاون ءَ چہ سرجم کنگ بیت۔ ایشی ءَ چہ 54,000 ایکڑ اراضی سیراب باں ءُ 4.8 میگاواٹ لین ودی کنگ بیت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی سینئر نائب صدر ساجد ترین ایڈووکیٹ ءِ زیر صدارت مشترکہ اجلاس پارٹی ءِ مرکزی سیکرٹری اطلاعات آغا حسن بلوچ ایڈووکیٹ ءِ رہائش گاہ ءَ منعقد بوتا۔ شرکا عدالتی احکامات ءَ ابید پارٹی سروک سردار اختر مینگل نام نو فلائی لسٹ ءَ چہ کشگ ءِ سرا شدید تشویش ءُ مذمت ءِ درشان کتگ، جبکہ بلوچ زالبول ءِ نام فورتھ شیڈیول ءَ ہوار کنگ در آئینی، غیر اخلاقی ءُ جمہوری اصولانی منافی قرار داتگ۔ بلوچستان ءِ ضلع سوراب ءَ چہ سئے لیویز اہلکار آوار جنگ بیتا۔ بنشون ءِ ردا پیر ءِ شپ سوراب ءِ دمگ گدر ءَ ناشناسیں مردماں سئے لیویز اہلکار آوار جتگ، وتی ہمراہ ناشناسیں جاہاں برتگ۔ ویل ءَ پد سیکیورٹی فورسز ءَ دمگ انگر کتہ، پٹ ءُ پول بنا کتہ۔ مزن وزیر شہباز شریف ءُ سعودی ولی عہد ءُ مزن وزیر محمد بن سلمان ءَ ریاض ءَ آیوکیں سرمایہ کاری گامگیج کانفرنس ءِ موہ ءَ گند ءُ نند کتگ۔ اے تہا دو نیمگی سیادی، سرمایہ کاری، اقتصادی کمک ءِ بابت ءَ گپ تران بوتگ۔ گند ءُ نند ءَ سعودی ولی عہد ءَ پاکستان ءِ گوما سیادی ءَ گیش مھکم کنگ ءِ عزم درشان کتگ۔ شیخوپورہ ءَ افسوسناک ویل پیش اتکگ۔ اے تہا اسکول بس ءُ ٹرک ءِ نیام ءَ تصادم ءَ چہ 21 چک ٹپی بوتگ۔ ریسکیو حکام ءِ ردا ٹرک ءَ چہ تصادم ءَ پد اسکول بس نالگ ءَ کپتگ۔ وہدے سرا کاروائی کنان ءَ بس ءَ چہ کشگ بوتگ اَنت۔ ڈسکہ ءَ تیز رفتار گاڑی ءَ موٹر سائیکل سوار لپاشتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار ابرار احمد بوتگ کہ آ گوجرانوالہ ءِ یک نجی بینک ءَ آپریشن منیجر ءِ بستار ءَ کار کنگ بیتگ۔ اے ویل ہما وہد ءَ پیش اتکگ وہدے ابرار احمد چھٹی ءَ پد وتی میتگ ءَ روگ ءَ بوتگ۔ استنبول ءَ گوستگیں روچ ءَ پاکستان افغان طالبان نیام ءَ گپ ءُ تران ءَ سیمی روچ ءَ بازیں مشکلات بوتگ۔ بنشون ءِ ردا پاکستانی ڈل ءَ وتی درستیں لوٹ جوانیں وڑ ءَ پیش کتگ، بلے افغان طالبان ڈل ءَ اے لوٹاں منگ ءَ چہ مکن کتگ۔